موسي بيحي عبدي وحو نقوني دونا مدحونا هشاناد اي سومالي لان حكا لوعما مديكو ايجان كانا مدحونا كو ايجان كان سومالي لان عبد الرحمن عبد الله اسماعيل سيلي مشارع مدحونا حسبيقا معارض كاي ودن الدكتر عبد الرحمن محمد عبد الله عروم ومدونيكي ودن بي يسفر شاقا كوتو غي دالكا كين يا غارهان عاصمة دي نيروبيا ايا قلب دا سر رسمي وغسو ديگاي قرون قد ديارة دها اي عيقال انترناشنال اري بودي عاصمة دهار جيسا خايدو صحافة دوليكي بان وانسكتش على ركوردي دان سكده جيسان تيري مركا صحافة دينا مكسو بيرانا كولي وان شعلا شاء الله ونقصو بيرو دونا لكي وليكي بس حافظ ويسكي تهجيرتنا وانسكتش على دبات فرب بدن والله يكو مقابو واي كولي هبي ايبي كسيه هبي الاسك مقاعدو كولي واحد هبي دو الله يضحي الهي نكو قولينا ويسكا خوليرين خالدو احمد سعيد ايقا بي بي سي هرقيسا تاني واشيكدا ابراهيم ديك ار وحاو لها هان ايهي ملادير مستقبل كدونا وحاو رجينا ايه انو نقضو وريه وين او عان كا هقيقة سومالي دا ايه قودهان عالم كا لسا إبراهيم هيك سيقى ايه ميلادي وارباهين تا كالاها ومي سور تقالين كولي خالي دو هيا دا عدد كورتو وانسكو يرا ايقا مهنة صحافة دي سيدي دي بارتو وانوو تشعالا هاي مر انكو صوب بيرانا اشاء الله مر بانكو صوب بير دونا مر كا وحان ادو هيا دا انت بدن مدى جيستبه بس لكن من مر كا چانس كاي سويا را هيا دا اي مران وان كيري فايدين وان يرد جيسته waad keentay halkii saadigtay goorma ahayd adu waa sanadadii dhawaaye sidii ahayd 2016kii ilaa 2017kii oo sanadadaas taas bedelkeedana waxa uu hada sameeyaa oo keenay codadka qaar kamida wariyashii ugu caansanaa ee Soomaalida soo maray codadka Ibraahim keenay ee uu sameeyay waxa kamida codadkii rugcadaayadii saxaafadeed Axmed Saciid Ciga iyey maxamed xasan waji oo muddo badan ka soo shaqeeyay warbaahinta Soomaalida axmed saciid ige waxa uu dhagnay sida codkiisu sida tan gudida doorashooyinka qareenka Soomaaliland ayaa shaaca ka qaaday natiijada doorashada madaxtooyada waxaana ku guuleystay xisbiga talada haya ee kulmiye marna baad ayuu xisbiga talada haya ee kulmiye uu ku guuleystay doorashada madaxtooyada gordhoweyd ayaan khadka telefoonka aan ku wareystay gudoomiyaha gudida doorashooyinka qaranka Soomaaliland Abdiqadir Iimaan Warsame iyo fayeenka gudidaasi Saciid Cali Muuse waxaanay ii sheegeen in uu ku guuleystay xisbiga talada haye ee kulmiye Muuse Bihi Cabdi wuxuu noqonay doonaa madaxweynaha shanaad ee Soomaaliland halka loo maamuday ku xigeenkana madaxweyne ku xigeenka Soomaaliland Cabdiraxmaan Cabdillaahi Ismaaciil Sayli gordhoweyd waxa xusid mudnayd xisbiga mucaaradka ee wadani uu ka soo horjeeday natiijada doorashada ayaa gordhoweydii musharax Cabdiraxmaan Maxamed Cabdillaahi Ciiro oo la hadlay taageerayaasha xisbiga mucaaradka ee wadani ayaa ogolaaday natiijada iyo go'aankii ka soo baxay doorashada Axmed Saciid Ciga BBC Hargeysa hayibaran waxa sameysa codka wajin waa sameysa in oo isaga wariyay rugcadaaya bal codkaana ha bal codkaana bulshada madaxweynaha jamhuuriyadda Soomaaliland Muuse Bihi Cabdi iyo wafdigii luxdana ee uu hoggaaminayay ee muddooyinkii u dambeeyay safarka shaqo ku joogay qaar ka mid ah gobollada Soomaaliland sida gobollada bariga ayaa gaaray magaalada Marsida Barbara sida faahfaahinta warkaasi uu noogu hayo wariyahayaga Axmed Sagidaar Xasan sidoo kale Ibraahim waxa uu keenay mid ka mid ah wariyashii gaarka ah ee madaxweynihii hore Soomaaliland Axmed Maxamed Maxamuud Siilaanyo waa wariye Axmed Sagidaar Xasan oo wariyeyn madaxtooyada ah madaxweynaha jamhuuriyadda Soomaaliland mudane Muuse Bihi Cabdi iyo wafdigii luxdana ee uu hoggaaminayay ee muddooyinkii u dambeeyay safarka shaqo ku joogay qaar ka mid ah gobollada Soomaaliland sida gobollada galbeedka ayaa ka soo kicitimay magaalada madaxda Buurama ee xarunta gobolka Awdal isagoo si dhiiro loogu soo dhaweeyay gobolka Gabiley waxaana halkaas ku soo dhaweeyay maamulka heer gobol iyo heer degmo maayirka magaalada Gabiley mudane Maxamed Aamin Umar Cabdi iyo shacabka weynaha jamhuuriyadda Soomaaliland ee ku dhaqan gobolkaasi oo luulayay calanka qaranka Soomaaliland Ali Maqoyan calanka xisbiga midnimada iyo horumarka qaranka ee kulmiye waxaanay ku dhawaaqayeen ereya ay ku cabirayaan inay hoo iyo hiiba ay la garab taagan yihiin
حكومة دن أوهوغامية مدعوين موسى بيحي عبدي كانت دالتي حسبيقا قونكا إيكول ميام أحمسكي داير حسن إيا إبراهيم عبدي قادر إبراهيم إبراهيم إيغال تلفشنكا قرانكا قبل كجبيلي مشاريع مدحوينة حسبيقا معارضكا إيوداني دكتر عبد الرحمن محمد عبد الله عروم ومدونيكي ودن بي سفر شقاكو توغي دالكا كين يا غارهان عاصمة دي نيروبيا ايا غالب دا سر رسمي وغسو ديگي غرون قد ديارة دها اي غيال انترناشنال اري بودي عاصمة دي هرگيسا وحانا هالكا سوكسو دي ويردگيسا حسبيغا معاردكا اي وعود انجينير فيصل علي حسين فيصل علي ورابي حلبانا كميدا اقلكو قولها بارلمانكا يا حلبانا كميدا قولها ديگانكا اي باديبا تاگير ياشا حسبيغا معاردكا اي وداني دكتور عبد الرحمن محمد عبد الله إرو وجودها مدارك كوهاد لي والله لي قيبها كل الدوان إيه ورباهين تا أياك هاد لي حالة جودة دلك أمرا يو إيه وليبا دورو شوي إنك دبو داعي متسك دار حسن سجل هذا وكي ممتد دارنا وها مدعوين أحمد محمد محمود سلايو وريهم بدحتو يلا مركا سجل ممتد دار أجان سجل لحن كيسان لكيني لكن ورياشان كلام بنا يجو شد وديكو صار العاي ولو أنا أنت متدر بيا كأنا سمين با. إن كستو عن يسور تجلين هملادي ولها حد أنا مستقبل كوحة ورتشينيا إن ومرن قصو مغضو رباهن تصومالي دا يول كي سنة وقارو إسكتاي كستو عن سميسا وحي كيني ساينة قارو يول كي إيا هملادي اللهايد إبراهن تاسا يو آميني ugu dambeeytina waxa uu keenay codadka wariyashii uu jeclaa codkan samaysaday marka qaar kood maadaama qof yahayn way adag tahay bal adiga wax caqabad imi kaaga imaadeen sameynta codkan walaahi khalido atana silaado khalid ali ismaaciil wariyahay markii wareysanay codkiisa soo samee dhibaato fara badan walaahi kuma qabo way kulli hibe ee ku sii hibe la iska ma qaado kulli waxa hibada u leedahay ee ilaahayna kugu guuleeynaa oo iska hawl yariin khalido marka wax dhiba kala ma kulmo هذه إبراهيم صحافة دا ما دام وضد كان عدكوا داس من سورياشن ما مركو هرات شعلة يدو هي بدأ سايكو بجرتي خالد صحافة تقول كي بانو أنا سكتش على ركودي دان سكدي جسني تري مركا صحافة دا إنهم كسب بيرنا كل وان شعلة شعلة ونكسب بير دونا لكن تقول كي بصحافة ويسكت هجرتنا وأنا سكتش على كل وين أدرك تهدي قف وريا أو قف كل عدكي سكينا حتى أنا ماشة شعلة محبة يعني تري خالد ميتشرا وريات سيجارة وتشعشيو أت أورانا سنية مستقبل كا وريا هالكاس وقاعدة من الدنيا نقارن ونا والله إني يو وريا هم ده توي ده مسك دار حسن نين كاسن أظهر توجو تيدا وقت حاضر كيم مكان توجو نين كاسن الدونا تاني ولي بدأ في سجا ده خيوك بدأون تنا مقال حاجة داون دونا أم بقف إمك الدنيا مهنة الصحافة تبرتو محلسو تشيدين لي كل هرت خالي دو ده كل إدك استوما جاي جم وقاي كبر أنا سا هرت هالك وانك سلام يا كل إدك استو أوردن يرو سيدي ندون الساعة بس صحافة دو كشرتة بس لانك صحافة دون يني سو كران كل هاد سي أقوانا يسن إن الله سو قلا أرده على النقطة وإله لقى عبسلو أي قروح بدن كل صحافة دو سيدي ورياش إنه شجعان سيدي نك هاي مكان إدك سانسكو أجي أحمد سعيد إجا كل ما فع بدن ماله لكن ما قاعد بقى قاعد حلا مركا ينون اللي يلوبين دافت الدنيا دنا يا نصيبك الدنيا دنا اللي يلوبين دنيرتو نسكو يلوبين سوشيال ميديا هنا معها سيدي كراي شقوق ده يعني كرانا ده كان وبركي سيني هي وين يسكو أجان تن صحافة دنا لفت الكيد ويلوب هني هي وين وح فرب دنا يدح نقطان أدي دنا حساب المعارض كان نقطة إيه حتى الحكومة تبغى نقطة أنا وام سلام يا وري خالد ده علي إسماعيل يولي بتي في جاس ودك بريكا أفريكا أو يسوقنا ما أنت عدد كاي جا قبتي أنا ونقول فرحسني وليبة. ويا عدكت هاي إن أتكنته عد أنا اللهين. بلس إبراهيم عدد كورياشن ويسكودي وقدم بيننا وكاني. خالد علي إسماعيل CBTV هرجيسة. واو أسبوع كيسو في عيسى حلو. أتكنش سما ما شاء الله. صح ما عادكش بسيط واحد كوش بتحيل مفرن طبعاً دولار بات كوش بنكرتها شن بات كوش بنكرتها شن يتون بات كوش بنكرتها لبات هم بات كوش بنكرتها